اسلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. صحت کاتي ٺٽي جي ملازمن جي جوڙيل جوائنٽ ايڪشن ڪميٽي سول اسپتال ٺٽو جو هنگامي اجلاس سول اسپتال مڪلي ۾ ٿيو. سنڌ آن لائين ٽي وي جي بيورو چيف دريا خان خشڪ موجب اجلاس ۾ حاجي اسد خشڪ، منظور چانڊيو، عزيز پليجو، احمد علي خاصخيلي، محمد ڀنڀرو، علي نونو خاصخيلي، معشوق پنهور، شاهنواز خشڪ، انيل ڪمار، اصغر جاکرو ۽ ٻين شرڪت ڪئي. اجلاس ۾ سول اسپتال مڪلي ۾ ملازمن جي رهائشي ڪالوني جو سالن کان بند پيل سوئي گئس جي بحالي جي ڪري سمورا مسئلا حل ڪيا وڃن. اجلاس کي خطاب ڪندي جوائنٽ ايڪشن ڪميٽي جي اڳواڻن حاجي اسد خشڪ ۽ ٻين چيو ته اسپتال ۾ قائم ليبارٽري ۾ ٽيسٽون ملازمن جي لاء به فري ناهن، اسپتال ۾ سٽي اسڪين مشين نه لڳڻ ڪري مريض ڪراچي يا حيدرآباد وڃڻ تي مجبور بڻيل آهن. سول اسپتال مڪلي ۾ ڪم ڪندڙ ملازمن جا ميڊيڪل بل نٿا ڪيا وڃن جيڪا ساڻن وڏي ناانصافي آهي. هن چيو ته اسان جا سمورا جائز مسئلا حل ڪيا وڃن ٻي صورت ۾ سخت احتجاج ڪيو ويندو. وڌيڪ خبرون ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.